Так, Ахмед. Рамзан нашел. Валейкум ассалям ва. Да, пробовал Ахмед связывал. Ахмед, ассалам алейкум. وعليكم السلام ورحمة الله. ما شاء الله خذ شو مو يعمق شو. Ahmad связывал что ли? Иди, подсоединимся, давай. Da en juhlat või ilmust. Хайна гилити Ахмед, зайна гити. Инсаб навихтется. Рамзан связь хайна гити, вот он наги, вайна ги. Валейкум ассалам ва рахматуллах. Нормально нашел. Деш душ карантина, душу. Карантин лачи, карантин. Ну, что наги кило что даст. Союз тавен орашит сюда сайна гоите. Ens dauti. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. محمد هذا خوال خيل ده مرشل ده وشو يقول لي. عليه الصلاة فين وشن جاتش داش برختو يلهول عن صلازرز. الله عليه الصلاة. كسبة كندش تموضع بمو شيء. الحمد لله عشت ده وإيته. عارف مو. أدوخ شتو. أما تودر خان لوشتك حموكش المو يوجر حال إخاء تردو. طبعا حال مو ده حال مو خيط. ده ليس كسبة تام ده هو يتم سنة جد ورجع. بلني سير أربعة وصحت. جو دي كوخ اللي جنك هش الحمد لله حلق سنة بس هاو وشت. دوزل مو بو علان دوزل زلينا مو بو. ديك بوشة بقدر وقتم الحمد لله. إنس عمل ويشن خاتش دولدر. تهنا دغنا خاصة يشبو عمل تولقها قاستن ويتصح سونغون هاردوين دا. يدولو تشينا مو دول دراس وينا خم ويما تحقيق وش ألشة كورتلس بيلرها دريب كابيرها الداجر هال دليرهم طبعا مو قيترا كهتيها ده ما كسبك أصلا سكنيستا يزين يلز نخيتش دغدة ديرهم ده شو ده حال ده شو خيتش في حيط أدمش دول دلير مخيلة مو رزير لازر شاچق موديلي بوشتاخت أشياء جازين سواء توادي نيلز دراحين تويشون كويتش بالشيء أسوأ جوادير سودول سونا أما تعم دو أسوأ حال يدو حالون ألا سيكونت دوست تدير ناخش حال من ذا الشيء ترى سودان يزاينه مسيت تسبو إلى زل دولوش توقوش تكنولا هولن يبوك سنس أشيشين كيبر جوجا دلي جاب دليز قصة المود ودير س داقل حضير سرح عودنا سوغيت تجي سرت بوغ بينه سرح دير دو غادو دير لات دوش بو غاديو شايق خدافي دي خديو أصحول عودنا غير تيرسو إذا قدوش قصو عودنا لودن أوه ويشور سو خيت لودن أوه لودو حال تردو اونقیت چرتون دیده خواهد. های چول چرت هیچ خواهد چه با آخر دو لور اله ایش تی یست خواهد خسال چول خسال تا شاید عمو دارد هون چه وزرده یوهانسی یا یوهری هست سون داغل دل اس داغل وحیزو شول تا تقو دیده دلش جم قیتش یوهش بوچی ولرس نیق یوهش یاد شاید یوهش دي تحاول يوفر خلاص توخ كاكيل خدابش و هل يوفرش إيش بلايات وشتا
كوريوغش سنة ولو نحط أول صندوق كوريوغش إشتا تأخذ ده ولا إشتكيتو في يوغش تانا يوش يزون يوغش أم جيم تانا حال سنهات تأك يلو تورو جنا لودو عشان حال قطو تشوف يتبيلدو تشوف تها تولو شيوخ ده يدوان إشت ديشندر سون يلو تشوف ولو تشوف بدو تشوف إيسو تشوف إيتو تشوف تايتو تشوف دين أحسن حال توصل دليل بعد ديش سنة جيم تشوف يتبيلدو От ялоолч дин ядун дадул дел дагер юхтулш дина бусу и дагердулш молмелчи юхтулш хихиекш шилш хикелолш ишти болиглас так цусажим дершилдалу юрдах цанхан йотчпан телефон сат хал дугдверш датсан слуде телефон туана куза скорый телефон, то есть от скорый, но свободишь, шиш, и от скорой специалистами, за него курова, я знаю, и притмен от свобода, я знаю, был, что был он лерен, со специалисту, вахрен, сунцени, за него, и кене, халмоду, ишти, до, селиция, социалиц, дагер юхту, штац, селиц, штац, ахирми, хумадац. Никто не рад. Дагер юхту делал, сегатура, але, что сбил, что израиль. Вот дела, тренеры телефон, цаадад бхедаритиш. Перш и снимок мо он йохкурел кайла. Что дик душа сканер и мо МРТ олево, цах, боза, ерем, очень сканер ол. Что язил, йохан, язил, цусон, язил, чуграт, وراح مو يوقف частный кабинет, частный кабинет, телефон тоже. Ассалам алейкум, салам. Частный кабинет, телефон тоже, сега. Анне, ты удие, сега, йокон, да телефон тоже, человек чам, учится, масса, скорый телефон тоже, но объяснить, дичи, халскан, echt, уж سليت شو أتصحن شو عير وش يوه بيتر سو دلات يحرب بالنيتين يسدو حال على تليفون توان وش يقيسون هذا إنسان حال ديك ده تسألش ديك دو يقول وش يشتوه ده شو الله شعودا خيخكين بالنيتين تيو خان عوجة بالنيتين تيو خان سارة إسنيما كيقنا بيرش شو غدوان بيرش شو يجو يسحر يعني تسأل سكوري الدلين شو يجن أبس بدوني ين ألتيري إيديقين gewoon nog in eigen beleid is lustig. Onder kiesel doe iets dat je het staat aan pers moeder pers lozen pers lozer doen dat subaan haar kiesel dat zich dik dat je het staat aan 80% bij kiesel dat je het zonder schade altijd eigen zo'n kiesel wat dus in deel tot scoren Обседно на Швейцарии, он делал это чужие процессы. Кельды их нас, уж больница, не сикера. От скельных персона, сон людо язык, что антибиотик шмалшвар, от царапки антибиотик продолжит. При кузаха язына, хинсока левоша, если хлоракин, а уж там молду, антибиотик совмещать шмелодия что ли. Директ المغاوة نبتيك أخواتين يتسي ملاخ دار بكل شتات وقيل قزير قيل مرسل يتسا انفكسيون سنتر يتسي يتسا ليودوا اشتاب تيست هنا تنخ ناغن دار باخي الله شاين لا أمح لبير شليبو يشوف مغين دقا دارت قيدنا يموغاد ميلا يتسرسون وس انتبيوتك شتاني سيستيمي يتسرسون توقتين شال دايوقش глицерин хуй за глюкоз хватает я хашни на цар уж чаки молда цар сон лен сализа алвелин латуш треди сахта как подиш и кислородный шланг что с видео что я и кислород да цар сон иза кезик чбармя притде шида бедоч жим кезик чбармя кислород да цар сон уж от кислорода со халху уж дикшлих ке дагер юхдерился и кислород сон дал модулен
الحمد لله نفسي كنا نحكي على البخيل خالصين هو شغلي وشين دوية تعوقسو أما ده كل حيز مور تخناس يقل هم دوخت ويتها دوغنا حبو تتيش هم لزر دو ألشة وصل لزر سخولي خلزر دري استجن صل عالساخر دوليني داغر دوشوري هو نعمد إنسان قم يلهو وشيلر كا حين بويشة لزر صبات جال كيروان اللزر دوش خناخ جيني هم بويزي هم مش بويش بوي هم تانس شيء وصلوك سكازبرجا channel بعدك ديتش إذا تون قدوة نسبت زيني وقت الله شان وديش بقى هذا تيش على مسيتين عايش توش تديوش عين تحضير أنت هذه لور أسبوعين سوى خان اسمه بر إني بحكي رايح مسكور التليفون تشتغل كذا تلقى تلقى ده قلنا اسمها داقر أصل لازم تحيل هندو داقر لك حالة اليلو حانس تيتس ديفيد نجا داقر قلق حالة ديوتون داقر دب ولا شو قيت تشغل شيء أنا أول بقعدك باش تشعل ده تقولي إيش تلقى تسوي إيش متى نسلو قزاح ليش ولا حن داقر ده تخصون سايت كعقد شيء أعمل بقى داقر ده تلقى وش واسكت لكن تكون داقر ده شيء موديش بقى هذا دلان عاديش بقى هذا كحين قوي وقوي كيزج هو سلويتش ولا شيء داقر ده سليس شيء سلويتش ولا قوي اشتغلهم ديها إني اسمه به اسمه بر إني حي خايف أنت واشتغل كوزن تيوي كنا تستين ساعتون أما أسبرشكا داسا حاجة ثانية هون إلز أدوش تلات على توايت نتال أما وجه شين دوزو تساعون لورش ديستنس on the consultatie إنها سيمتوم شتريوعا حنشوح هذا ملخو مل هذا بيع تاخ إذا سنة ثانية شين صدق بلي وشو إيش تشوع عشيو تاخ هين سويت صدوزو بو زينح سير دا كومحو نو فوق فرنسا قلبي حاو بوش بيربينانو ويل داوي نتوان أشي ساشيدا على ده просто пришел качество гуиз и кому вестивина وحضل شوية ممكن حالين ملا أولي اشتغل على شوية حال تجزلي سويتاني بوش لما نسبوش على جيمس أقول خاصون إذا كوم يحو وين هوش ما خلر سولهم بريج جيمس داوي على الله ده جيشتلسون أما هنس هو ما تعتهم بالجلد اختيس سوق ليودو يعنزا إلى سليودو إلى نجاح سنة ها إيمونيتيت واحد عين حوي ثاني قتال لزر دات اللزر هون أتخدل ديز أتخدل ديز بوت حبوتشن شو أتخدل استان سويت سنة وستي بوزان أحسن شنو وشنا وستوش شنو شنو وشينا دينا مسألة تخنسالي أما أستكنشل خلصله مثلا أصلاً خلصله إنسالي أتلين تحبولشة قطو خلين يقولون تحبرش كوم يحبو تحبرش إخدال تحبولشة شويساري يوعير سام إيش كيوز دوش توشين كولت لازم بيدو شتادير باشين تستينير يو ألير أما شين ختا أخل وتخلير كولت لازم بيدو تامس سيري بوكسن individuelna دوك إز شندير دوست ميجا داتسنس أس سمو خليت لازم أس يازينك وإنساني وريلش وسيج إنساني مدوستش أم سبيل جونش إشت بوشي ولد خيج كي بتخيل الصحيفة دي إز دق شنديري نجحسنا شا يوه الخليل إز داقر الخليل إز شوقل الخليل إز خورش إخش خليل إز سج أقول حال ديزك هندو شاشين چولچاريخ يشت خوال بيزيز صندوق زابيل قلدق ديش سج لرلوش خلويش خلال هو خين شوح بوتو لرلوش خلويز und elçi hun itedellah إذا تول أقول كذا شيء pride halka فرقت دو إلازر فرقت حني دون دا
هو خيبش سمش بترلوشوا زلازنوها لازم حكيت كان ديندا تدا ديش دات هو زلازن خل سوند سجلروش الويز تخل سن سابنس وقول كذي تقسي كونت مسو تقول خاچيت شغل خاچيت بيو شو خاچيت هر خالكنش يلش اشتر كيغشتلش تخل سن سابنس كيغشتلش الويز والي بيني يحيولش الويز بيت كيغش اتسديز شو ثانية ملا يقمت فلات ويز هو هنشوح ولا هو شو وولش ولا لر ولا بيش هالدو وانت شيء وانت ده شو تحصل الحلقة بساك كده جاب حلقة حكيت لازم شيء كده داخل تلو تصبوش عن كده كده نسق شينكرن خوشون ده شيء سنسبرك إنكوباتي شينكرن يالا تعمل بوخ أما دوخ ولا شين ديني بريديني قاتشوس تدوش لوس شوزل قيت هما حقينيت مودك وان سقيت شنو قيت يشوي إخيتش دقاق كيلو أكون زوين قام غيرش قاعد عصا دوش قيت المنتكش بو يوها إتغير المنتكش بو لورش قيت شيء بلغل خوشم دات أو سؤال وشخينا لورش قصيت شيء فرانسوسكي متا فيديو يوكس شيء لان تيك جواح سويسان أدوش تشيزو ديت وشينزو جوس لوري خاطة خاط فرانسوسكي متا حدا شو كيدي شو شدو أولي عشان بلغل خوشم دات لرولا دق مخدله آمديس حين موقيتو إنس حغور مود ولزر شق دلال دير دقست بيتي حاولير حاولدو دا لزر سون كيت لغي بروتين شازين فيتامين شازين تاق os بروتين شا فيتامين شا هون تون سلام سم وها ام خاص دول ويل شغور دات ولا سيخ تخد خاص دول ويل يكون وان حاوي انا سوتو من كم شويه انا سوتو راح نتخيل وصل كده كم شويه لا مسويت على مز دي خينا شم ساتون غاي شو سمته وتوش عدوش ولا عدوش وراح خيت دادوش كان سيعاد خيت سديعاد ما تقولها تلقى يقدر ستاسوت سمته وتوش ديش حاول سديعاد دي من دارنا شو دا كون دا بورت وقيل تغنى ويت عدو حالي درس عم دا ويت باخ وصدق لها سون بغداد تاعت انترناشونال حاج تيوري سيبير دو زاغور وش هم دوك تدير دين دابيل شي لزر دوت مسو ما هوليت وينا لربلر اوتسل بوخشها ديغش داش لرلوش تغوات تغنا تسلخي سو سونوت ناهي ايو قيخن بايلار كنت اتشويت اشوت تكالو جي لزر كات تاك تسيال هنا دو معمد زاد كيما انت حيوش بس كيما انت عمل لستو صباح قويت تقول ساهنس يزود لزر كات خلا هنس مش حلوخ شو بش ترى إذا جيندوش تويت صح تيش تقوات سجون لرلوش غيل بو أتصل عيد وطلعش لر غيل وشو تقوي عادة شون دوش دو وي أوش ديكنا هونا بو دوش دو وي شو تبيش ساعة أوش تتسخش ساعة تيزي تسدوش وي أشتات ترى إيز ترى فرنسي ميديسين أنجلي هستا ينوي في أمريكي رينا ترى يقي رازي تبتشال شو بش und medicin شو سار يدوبو شدو ويا إدات شادك سادنيا أخشن سام يقدر كنتردين هم دو ألا إتسلاز غير شو ديلان كزبك سويك دقنا هي شاويش دي شواتش حاول جي دي شواتش مسألة سويك شاويش دي شواتش إلا زد خلاص ديلان يا ربنا هدي دوهم ولد حق وش دي دقوش موضوع سميت دايو تسيستنا وش دوخ وصل بنجاح تديش وشنا ولد دقة شو دوخ ديل تديش وشنا ديل خلي شنا دين سراسون شيء لازم دقة شو ولا واحد اللي نجوا ده اختي نحن هو حقيقة ديدو
زوك خيل غزل عامد زوك يعطون زوك عامد زوكي أزهش لاتون ما تيشل ديش تهاني دوال زوكو لزر هنسي ونحسيتيش وناخي ديل على الباستي على قيخن بو إلا تيشار بوك داتس تهنا هنس وعشل هيوش تهوري أنا ديك هيوش عصر تيش تقوى سبرات شيء مو دليل شو دار عالش دل مصر دليل تويل لرد لبولا خيطة وبجو لرد يسمى زاس بودوش دو كاوش سينا نبوغايت اللي دي باغي نقير واش مباتي واش لرلو بوش شيء شوعي با أردو الآسر دي سبا كولر ساوي روسي مثلا خام اشتباط خزي عام تشوف صعوتي كذبك سو صح ما في سواي خيريل بتاع سواء تشك ده دوش خمس بيقول يحكي يوكي بطا شين بطا متر كوكو تلو إلى زر بعدين حالي غور حضور دول وتموت بور يلقى وين يختار ورو إنساني يبغى سويش تسمعون ده физические упражнения шумаешь, так, садиялся, упражнения садиял метод, то уж инс сенчу паратя, что я уж стою, что так кейт санкин, что вот дез бой, лурш, что да, я вот даю, что так, что так, санкин, что вот дичи, кейчан, санкин, мне дот, что да, халф любовь, كذبك من أحكي كل حال في وجوده حتى تحقق ولا يرسون أنا خوال سبارة حتى تسمون تدين بعد يرسون سوي لوز كأنا كيف هيك ولد أصلا الحال من ده شيء مو فو بحن خلي شوش экономический там أول спрограммировать خلال تلا مخوش خلال تلا اشتاح لوجتين وليشينك أحسن فا حقيقة ما تلو شون داتا نأخذ وثمان احتياجات يشنو تود أحسن شيء تحسن بينا إنه سؤالن تجارب العشر هم دغات وعنها بقدات حقدات سكون احتياجات ولا العشر بوش إنه بوي سيديش إنه ما تومت يشيل أما شيء جوان حبوش ناخن سقط شاش بلا حد سيديش بقى هذا يكون ده سيديش بقى هذا يكون ده لربنا درسان حدوش لربنا هم ده شيء دلقة جاجوب يخدم مقولش كان أردن شاش لرتبل يون شيء كتاتين شهاد كيشن كتدقة يسقلاح وتسق صبالتق شن خيون شو طلونخ حق بقوش جوبتل دلقة جاهم ده شاش يكيتم زغيلت شيني أنتيتين كيشن تدقين شن ظلم دين والشو وسق ظلم قمويس يهم كتادينه لرول يزت قسق شامل توصت يشه يبقى خلا يخاف خلا يخينو قويت ودو خين حقوش دير دويس فسبرغمير ودين خلا خلا ترن يورو بح كيتا كيجنا هو بحشكها فالحال دوختوها كنت دو حلولات وناخن ضرب ده حق اتو بوكا حجلتان بنغلاديشي اندي تمتكش داقوش دوها تاني كيف Udolstol شيخو أن دأتو هو دأتو بالشباتينه بنغلاديش تجمع يولشول لات ده بعي شوز خيال مليون سجوش تا إنفراستруктурيات ميديتينيات تاهم دات أرح عشبوينه سوتان
أفريقيا كيشنا أنا مش كخلصو مثلا سملة ودوتشان يولد تسليل ميرش ده تزيك شد يح وخا ميرش ده ميلا بوسين حغالو وولبش بردوش جزونش بيشن عش نخبوتك بيرش تزيك يولد اليوش سار ديوش سار وشو كاتش رو غمل مش شيء بدر ولا هيسار دي خير عن أول صار ده أمر الله حين ولي صار لها جوشتو يحجري دعوة جوشتو صار إباد وتحجري تصير تقولان ديوش عشبوش سورين بوش هاب يتسار دي بولوش وت إنخ تخنا إنت أشت بولش مخكش كحا هو تشي إزيد حلق شو كتشي إزيد حلق شو حلق هو تكتش اللي هاري تخن هو تكتشي يخدني ها تجاها إيشجع تليفون يوتيوب خيط دل صاحهم ده تصير ده هذا yüzlü şekilde doluştu bir bargalışta yürüne boş yüzlü şekilde bol aynı boş popüler busmuş tabii osmettik lazım bakar ezilmiş ka admış yılmadı pandemiş hoş döhal في المياه ودينين ده هو عدم دوشت أولش باشرح خوز ديوز خماي pandemi grip يتغنى statistikies grip هو قلنا بوش بو os grippen tegen een vaccin jaats hari os grippen milnach milionska admish modern grip shukrovel chena ruski grip ispanski grip pandemie shmalo odunenta do bashgen khen shkhlamayat ni свиной ни птичий грипп 500 hat трашарах лилшо shows the world all charah is it but by this emosito charah bilgal khen shleks also pandemi şkılar milyonçka admıştır odinenda ot tayul lazerşeten du halki der karina doç derjin xilmadı adam tun xiyet mudiyes tun xulul mudiyes şat yaşaları o haklı şazam yok tamam bas is straniz ay on roşwix on yahayştun ekran yahayşta beri xiyet şwek voçuk я вот что-то я страниц чава терса видео сияржи рбахана и страниц инстаграм харса инстаграм хайел рбахана тага нахтан ясайни волш ладуерч ядам цетиш надо ялан ая дукрити я интриг шлю почал шуш и рекоши херду вожду миллиард шел штан ёлшо почал пенс возраст шалёх echt экономик дагелш там ёккан желтый билет что жилет хокул манифестация шо умда конференция муссум да тойлин холдай миллиард echt экономик поддержать вложить отцулшин хелойш не пенсиш югда гет шизин ёлш почалки забын ёлш модатика помш Sundayalı kıyıtım düştü ki искусственный аса boştu. Ama derste olmakta. Söz sevdikliyiz. Çok iyi ne kiyeş çıkılır sen bilgil deyç. Ugur çetverken kundal da geçti o züçün tane. Yelle boğat ebedi ya da yok kein çahıyla iz doğuşun test yayın. Test pıtvilditsidiç. Miskşin tsaka volten poiz tegen tsayen yuh doğuşun yurtayın sigah больница eyan sneq baxıl bir kinah zırratıştan şibasa gumatsun tünsen kontakta xil karantini xayn del şeber alş bel işte marşallah muşallah del de qalil izuda iş halsoyin deyç nah seti şöre nah otuman na تحت الأثر ديدريز قلت إشتاء تخيري وشبه اشتغل مثلا فيديو يقص فرنسا باسكوش كشت كايك كنيوز خريبة وصيك هرناش كل كشت شوش شوط برصة تات شريدة شوش دبوكين هما دايما ديهر باخ توفت وصيك كيت كشت شوخ شلات إكسكواتر الحجل هنسي دوخ كشت شدوخ شدوشونتو هرناش دبوك باردوش دات شونتو حال دايما دي وهما
لرلو بوخش بيشو سك كش لاوتي سندري والله أنا لرد الحق مش زي ما يشون هذا سو هالفيديو شيوخ هالأبلشين شيء ديش واتر دلح سينير أنا بيدش ديش تاجت الفيديو يرجع ندرس يرجع يسوع واتر بق يرجع باش توقيش عشرة لحتى ناخذ بقيت خلي عيط هنسأل بس ونطودش عشرة لا ناخذ لا مش فهمت هاشتو توش ده صار إيش لازم ستيتش ووش دلا المال بيت كذا دور ده أصلا يختار من تربوي سموي بيت خربو عمل أوجر عاو نارن بيت خلو ديل قاعد يقدو طبعا حتى يقدر ولا يصير واسطي أوجل ويروش ساوات لا يتسمى قرصة دوش أوجل حاول بحن صفر ويدو سكيد تهم قرصم قر خير مي هندو ومليون قام دو ويرتع شاوي كتشوانو حياة شيء بيرس كان بيساعد هم أولي وعوش شو عشان مدو هنسي بما يش خيرا بدرجة وين يقول هال سونغ شبش بقى نجدبور خيرا ويدوت سجينا فون أوت سنقول كهين شو مسقط تشدي شلوه صدق ده دوش سوى سقعد هم جدول بالبوش ده لردلي توشخيتي ترى تلاقي حلها البيش دو هو فيروس يأتي هو كجسات سوالهم داس وبنينا بيشلي نو القيقين خير عمد إي قويتشخيل إدقي مشاهد وادك إخوتخيل تو إنزل موخيردو إدقي قيتش تأكا إيدرسا كش حق داستي وتكشور قيتا إيدرسا تأكا ستيش درش دك دوغل دو خدون سامن ساخ دك خاخيانيز مشاهد دقي أولي خورت سويق يزو هو بلش اس فيديو يختنز بلني شو ايرو وشنستوس لوش كويستوش ومشابو كدوش تو أخشبو نخ بلنخ مشابو أنا خاي هذا فرنسي خودني شو يلهو إقتصاديو سخت سن بوكش بتشالتيو هو بتشالتيح هم نظام دوتش دات ولا سيتحاول حكور كل وحاول لوي شوات يولع وتبلني تح بس إنز بلني نظام دوتش دون خجل سوبلا تراو إزالير وقتنوس كوديل ليشل شواتسو بس كوديل مثلا سنترا أسيو وقت وين كي فيروس كتامبو وصنع بقول أرايا لا كردو شيء تامبو فيروس مثلا واس سقيت مع كوديل ليش أسكوديل لورو شوي كوديل ليشاتون باجرابو ديك لو تشموغوا سوال شو سوس بلاتشو أروى ليشل شتيوات سين بلاتشو إزالير وقتنوس شو لو تشموغوا بيت ماسك بتش كوي خلات كارنش كورش تبخ بخيل شو شوار الورد شيء جيم نأخيريت تأرخويس تأشوار سون تبتوشيتين دوغ بولس تي كيسلورود دوستش بتوشيتين أبراتيو دولين يوش سارسا شايك دانش أتأرخا والشون دا أولتو تو كمبيوتر دا يزو سون ملغا هم يحتر يا أم يحتر والش خين شين إيد ماسك دا تياف تو كارنش دا دوغ كستوم شين إيد دا يوغ كي أمت تواليت شو سنتواليت شو موسر نقالي دو دا جاوش أوتشو دا كوسي شاكارنش دا ديخ دوش كوبش دي انتيسبتيك سانيشين كوبش تسندوي والتو نيا هايولي سنتواليو تول أور نيا تيوتو والتو نيا هايولي نيا دا جاغي دا بولخ سوول تشودا مثلا يونشين تحت دلله يأتصدق بحن ليل ده und der Sport erg bol luur boei us guttur us bschabig mask schwören bu achkesh durchna bu amma us verbal hat bu shabig luursche tape отделение что офтальмология кечана хабалин он luursch bu sa ахел что гваца не пакени und der chi يلزق أسلوبنا كيته يولد سوالي يولد كيش بلنيشكا كيش أدلينشكا حبالينا قون اليوش بوت إبديمولوجيسكا أدلينشكا حبالينا وحوشين برش الشابك إنفكسيونيست بات قيبات وشتيت ليوش بوش تعدشتك هندو وسجن شبولخي ملغا وتع دولة يستي داك كتكتر قوة سيستيش لودن سا كذي كرديش توشتو هندو تعدشتك الخطاب يشبه بالباخ هنديه وبيشبه هندشتو هندار بديه هايمونيتك هنبول بشيء سير وش
مالخ نختي إيش الله دشتا وضعون أنا دو أما كريدورش تو أخش نخ بات كريدورش تو أخش نخ ميشابو إسبانيول إيطالي ينخ وين فيديوش نخ أقول بالليل ألسم نخن أنقيت بودين دا بلني سبعة أو بلني تعش دوخ شابري تحمت مخلي تديله bu bolniç kredor şu akşam het yehni videoş. Kuza Relhinci todolçu regiona Mulhouse, Kalmar, Strasbourg, Nancy yok galio. Ot iral şkar bolniç infeksiyon ivel aparat şoş şeyde dalet hal yüznüş. Sadiyan qalbul wahbişen bolşbolna bu. Çarna искусственную вентиляцию легких yine аппарат подключить пинваберки на шабик халбузна армия хайалы армейский палатка госпитале на кар куза госпиталь хал юзню хар инах калиду что хатса бохш до якечен хат ивел аппарат хатса яш поезд переоборудовать бен цаду хал кеманца военный кеманц бахакар ялса горматсон Toulouse, Melone, Posada. Kim zegt, desdu, doornacht. Kim poes pili оборудовать bin, от poes чубахтин инах цонгшболш ивел подключить бен болш полнах. Хич регионшк больничек лабахнеца позад. Германия диях бехерка. Германия шей мабуй цонгшнах цара. Мелла годинца позад. Хич регионшк лабахне. О больничка. That's ach больничка ясундю. Больничка имеет ахш медперсонал освободитель ездил от хуман киеч регионшка киеч отделенишка хабалина от наханте балдеш хагал со чандебусэн космиен хейцлор соочо космиен люерш хейцлор хор шитсата дина бусу чуба даниш хош толш бушса алдус хор шинсата люерш так соалинч отделение чвах тре итсагу dia отделение чвах кица притсагу шоусте притсагу так и шилор хора и космена от тре итсаген иш чокё шо он бол боцат беш чубо чена кюгш цендеш маскште юх шенелик шенте духа хуч уберкин über эдеш бах зашел давление по мою помеду вышел дать себя Бог его бесит. Шаш рисковый деш буш нах сагвелла отчух. Идея модели вахяник. Цельмель ярлук шуль. Могил аравих кене похорон. Груб мелишне хабих кин шей тоже женщин защитный хумат эйвихен от груб чуви лата мачуа ой хачуа да хой кешниш да хой бузук сагвелла. От кешнишка от давулушвол нах докламазде давулушу исай. Ama da şu ala davuluşu gat tsun diğer infeksiyon lazeri duk tisa da letun bu şit tigay bilgol dakkan büyüteri davalır. Был инсолхум саламу церква имам церква деш исак давулар хабанда Разбургаца зудаяла Оскар давулар хоках тюнца дюч анетош цер личве швацег Мачуаче давул шукца вуш стимулца не масла дегуэлч на велик да и лазер першту абутун Joga hoog sadachtig. Dat is het nog. Is het hier zo? Oesterhins, Google aan het woord in eerste. De goel. Mijn hoogstekt ze. Ze glitch was zich zo'n bawach. Boeltje al bawul met problemen. Dus dat ze zo'n je gelgersekt uit wat ons deppen. Wat uit wat ons. Is het schrik toch dat zo Galtsevel, gelgersekt uit schmatzer. Juh goich, tawachshin, juh gaitan is ta devitan teguyo.
Люди умирают от других болезней, личный парень с Парижа, у него были другие. И сахар, де куцавиуца, к сахар доролцем. Люди цены, что зайна, вообще цены, цум ход, что договор, что зайна, что ворала, дал гештельцун. Других болезней умирают, я кузахкет вот есть, и болезнь халхада, вела вати. Хада тех, ошинных ницхил, калхаца вала. И алерта самот от цемгар вахабу, а от цемгар шуш меттерёге. Тут ишта цемгар майри олока. Но цу сих ё алгит сунни дала дютина цемгар ю хабу аек сих ёцу. Иттаз, талта иттаз сих ёцу. Сихе чунис хилда цасон, цуха вахта ангел шо иммунитету ила цех хаут лаза цани. Und der Typ doch لازم دعوة يشك ح إيمونيتيت حي إيمونيتيت وحن ديردو أصلا دعوة الفيروس شبال مو بشيو تون ح إيمونيتيت وهم ديشتو تون حلقل مو خدال تو مو خلا إشاء يش بخ من وتعويد يوس السنة كم شيء لان حيش عني بوش وصل يتحققش أما تيجي دوتا خون ديل ريسول دال شيء دال دال إزر بالغ ورزيل يزو تام هيزور غين ديوار تام وقدما هم ديتسخ يتيشي ترحم بيش بابو يهركم أخي ديل ده دوسخ يسمو إلا كده إلا صار وقتكم لر دل ترحم هور لر ولي ترحم هور لر ولي سن دوزل لر وربو يعشول يوك لر لر يو يورت لر يو ريون لر يو شهر لر يو ويقام قستن ولس دال مصو بصل تقال شوي نقصر بيشبو هل ويبوالها ويقام قستن كنا سجيم سيم خلهار تيش حار على إني تشبون هل ويبوال دال شيء دال كز بكالي وش تقول ناس تسمى سموي شو بيز شو حقول دات بوش وليل مجا دات شو دخ برش أخذنا تزيت دل شكرنتيني أول بس كرنتيني الويد ومشى دل جشتة وشو سجن بوش حايف كد مش بيش ناخ يكوتو كيتم تشكل ما دوك سج كرنتيني خلول شو سج حلر و هون حبولش بالناخ وربا خاي مو يسج كرنتيني واستازيت تسوق شيء ولا ما ولا هاي دل جشتة وشون اللي عادي التليفون توها والله هنا أخي والله بالله تالله وغزنياسنا الأرض الحق بالشتول زام ويشنها الله ديل ريز في الله كذبك ديل شيء عليه وشتك والله صوت بال حجم السجل وشتك بين الحيط حجم هو بال يوكيت وصل يا إنستغرام هذا شو وقت ده طبعا وش ما تيمو إفلي شيء شكله قناة يازي وحال موقو شيء صحال ما إتاسي كريتم بوشبيناش على الفلسانية الزعينة وشم وتا أصلا المال عرسين مارشال هذه كل وامت